ربي قبل لا اشغل السيارة اريد كروه تكون زينة من ايدك، مو مثل كل مرة. توكلت على الله ونعم الوكيل. يا الله. محدق ماك عبريه، سايق سايبه وتعبان، محدق ماك ربو شنو اليوم؟ شوف 3 ساعات صار اكثر ماك ولا كروه، شنو السالفة؟ هلا باع منو؟ باع العقال الزين. يا الله. اي ليش لا تعال. السلام عليك يا ابو نجم. What؟ اريد الذهاب الى اقرب جامعه يا ابو نجم. اي عمي ليش لا توكل اصعد. شو صعد هذا زين والله. عمي ليش ما تقعد هنا؟ لا عمي. جيت وش جابك حبيبي من بعد طول المغيبي، من بعد طول المغيبي، ولا ناوي يا حبيبي تغرق الغرقان اكثر، غرق الغرقان اكثر. استغفر الله يا الله، هل كان في زمن الرسول غناء؟ لا عمي شو مسوي صدق كذي؟ اذا اصمت. الو هلو حبيبتي، هلو قلبك، شو اخبارك؟ لا والله. هل كانت في زمن الرسول هواتف؟ لحظة لحظة، شنو عمي؟ هل كانت في زمن الرسول هواتف؟ لا ما كان. اذا اصمت. اصمت حبيبتي، لحظة لحظة، انصمت هذا شوف، لحظة بعدين اخاف. هل كانت في زمن الرسول سيجار؟ شنو؟ هل كانت في زمن الرسول سيجار؟ لا ماكو. اذا اصمت. خاف صمتت صمت بعد اخوك، شو تسوي؟ ماذا؟ ماكو. اريد ان اسالك سؤالا يا شيخ. تفضل. هل كان في زمن الرسول تاكسي؟ لا. اذا ننزل لاصوت والدي ووالديك عود اخذ له قافية من قوافي قريش. ماذا؟ زد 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 زد.